جو نه ٻيلو ڪهڙو، ڪن ڪو نه ڪن جت ڪبرا. انعام اهو ننڍڙي بلوچ کي، بلوچ اوهان جي ٻچن جيڏو آ، پٽن جيڏو آ. ڀاء ڪنهن هيڏڙو ٿي مل رهڻ شروع ڪئي آ. خانداني پهلوان آ، رحمان بلوچ، هوشيار ڀاء. زبردست لالا جلال خان پٺاڻ، غفور ملاح، مل اڳي مقابلو سخت، هيڏانهن رجب رامو ۽. هوشيار انعام ڏيو بلوچ کي، لنڊي جا لاهه ڪڍي ڇڏئي. ڀلو ڀلو مقابلو ڀلو مقابلو سائين اياز شاھ ۽ صدام ملاح سائين هوشيار the بٽڻ دٻائي ڀلو پري آڙي سائين تاڙي لڳي سيد جي لاء تاڙي لڳي اياز شاھ جي لاء اڙي سو روپيا ڪير پيا ڪن ها تون هلي ويهه سڀاڻي متان اچين ملاکڙي ۾. بلوچ ابا ڇڏي نه. هيڏانهن اوهان جو پرين پيارو ڀاء ڊاڪٽر منظور بروهي محرم بروهي. ها مل گڏوي مل گڏوي. دوستو تان پنهنجو پيسو. صدام ملاح ناجائزي نه ڪر مهمان آ ناجائزي ڪندين ته ڀلي غلام نبي کي ويهاري ڇڏينداسين. نه آهي هڪڙو گپ تي مل اهو ويهارينداسين پوء ملاکڙو ڪيئن ٿيندو ۽ هڪڙو ته مون جهڙو هجي ها. هوشيار ٿي ٻچا. نه ٿورو رڳو ڌڪ غلط هڻي ويو بس ٻيو آئون سڄو پاسي ئي آهيان سدا هوشيار. هوشيار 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 ٿي تاري بلوچ ته. اهو منهنجو آخري پڙو آ پوء وڙهو نه وڙهو. بابا مل صحيح هلي پي بابا هلي وي هن جان ڇڏ. ڀلو مقابلو. بابا هيرو آهي قسم ملاگڙو ڪير نه ڦٽرائي. ملاگڙو ڪير نه ڦٽرائي. بلوچ بلوچ تاڙي لڳي تاڙي لڳي. نه پر ارمان ۽ افسوس آ کوسو. ڀاء منير ميمڻ ڌڻي واري جو 1000 رپيا بل تاڙي لڳي. ابا هڻيس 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 چيڪ ڪريس. هڻيس سڀاڻي اٺين بجي کڄندو. تاڙي لڳي. ابا وري متان هڻيس گذاري ويندو سيڌي ٻن ڌڪن ۾. ابا نه شيدي ۾ به ڪير هٿ وجهي ڪو؟ ابا سائين هٿ وجهيس. هٿ وجهيس ڏهه ڇٽيهه کي گهرايان ٿو. 11 22 ڏهه ڇٽي بدلي ٿي وئي. قدر ڪريو هن ٻروچ جو لالڪاڻي کوسو. ابا هاڻي ٻيا پهلوان ويرو. ابا وسيم هاڻي ويرو هاڻي اچي پهلوان. نالو پير پٺي جو آ، جنهن ۾ سائين سن سمن شاهه، قلب علي جتوئي، ڪهڙي مل جي ڳالهه ڪريان، بکر شيدي، انب شيدي، رحيم بخش شيدي، ڪرڻ شيدي، ڪانڊيرو شيدي، اڃا ٻيا ته قبرن ۾ ويٺا آهن. غلام نبي شيدي آهي، هوشيار ٿي شورا. شورو، او ملاڳڻو ڪير نه پڃي، ابا سائين پيو يا مل ٿئي، مل ٿئي، ابا رضا جو مل ٿئي، مهرباني. ڪاڪا اچ، ڪاڪا اچ. هل تيزي لاٽ ڇڏي وچ تي ويندا. ها ابا ٻيا مل ويرو يار مل پهلوان اهڙي رائم اهڙي رائم خانو مٿا جمپ ڏي جمپ ڏي جمپ ڏي جمپ ڏي بابا اهڙي هاڻي ڇڏي ته مرضي آ روئي ٿو هاڻي يا ڇڏي ته مرضي آ روئي ابا هاڻي ميدان تي ويندو غلام نبي شيدي مراد پنور تاڙي لڳي ملاکڙو ڪير نه ڀڃي. ٻيو پنهور اها ڳالهه ڪئي چي ٿو انعام ڏيو نه ڏيو. کڻڻ ويندا ڪين. ٿورو ٿيو وڏي کي مل ڏسڻ جو ادو ويو بابا ويرو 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 الله جي ٿورو يار آهڙي رائما آهڙي پنهور. چا گل سن تون اتي بيهه هليا ڏس. رائمو ۽ پنور تاڙيء تي پنور ماري تاڙيء تي پنور جي لاء تاڙيء تي پنور جي لاء پنور ماري ويو جيڪو ڀلا گهڻو پنور کٽي ويو پنور اچي سگهه دل وٺي. سمو ڪير آهي سمو ابا سما هزار گهڙي اچي. ۽ ادا بکر چانڊيو 200 روپيا انعام غلام نبي شيدي ۽ مراد پنهور تي ۽ ادا لطيف خشڪ جا 200 روپيا انعام ۽ ادا صفدر ڪمبو احسان گنبي مونکي 200 روپيا انعام ڏني سندن قرب مهربانيون. وڏي گل سڏ کي خوشي ملندي. پڇيو نه ڪي انتظام ڇا ڪير جي اڳواڻي حسين ڪٿي آ حسين چت هتي مل مهمان ٿا چون وات ڦاڙيو بيٺا آهن اسين سچ ٿا ڳالهايون ته ڏوهاري آهيون قسم آ خدا جو منهنجي دل چئي ٿي سچ ٻوليان. وڏي ۾ گل سان پنهور سان پهتا دل جي گهرين ته ڀلي ڪر پيس رئيس حسين جت ۾ اپيل جلدي پهچي. حاجي رمضان پنهور، وڏي حميد پنهور، پوري سنڌ جي قوم پنهور مهربانن تي واه واه. جي مراد پنهور، مراد پنهور غلام بشير. هٿ پئجي آليا غلام نبي شيدي ۽ مراد پنور پنور مراد پنور زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو شيدي غلام نبي شيدي زبردست مقابلو ڀلا عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان عوام جو رانديگڙو پهلوان غلام نبي شيدي شيدي ابا اهو ملهه ٿئي. شيدي هوشيار شيدي هوشيار هوشيار شيدي شيدي ۽ پنهور جو زبردست مقابلو باقاعده مل مل ڏسو ابا هي مل ته ٿئي نه يار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو شيدي ۽ پنهور جو مقابلو مايا ناز مقابلو باقاعده اڄ ملاکڙو لڳو پيو آ اڄ گل ٽن ٽناٽن جا مقابلا لڳا پيا آهن. شيديء ۾ ربڙ جو ٺهيل آهي، شيديء ۾ اسپرنگ پيل آهن. ابا ويهه ته ماڻهو ڀلو ته ڏسن ته ماڻهو ته ڪيڏانهن ٿو وڙهي ڇڏيا. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو. هوشيار ابا اڳيان اچ صدام اڳيان اچ. اڙي صدام ماڻهو ملو ڪونه ڏسندا لازمي هڻندا نه نه تون صبر ته ڪر صدام ڇڏ يار صدام تون ڇڏ انهي کي تون اچ ميدان تي آئون پاڻ ٿو پڙهو ڏيان يار تون ڏس نه. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو. آئون آواز ڏيان ٿو نه پڙهو رڳو اهو مل نه ٿئي. هوشيار زبردست مقابلو. هيڏا رزاق ملاح مونکي ڏاڍو تنگ ڪري ويو ته سائين اياز شاهه سائين اياز شاهه سائين يار هن جو ته ڪم ناهي هيڏا مونکي به نٿو ڇڏي. ليوا ليوا هٿ پئجي آليا هو وڙيا هو پيا هٿ پئجي آليا شيدي شيدي. بابا هر ماڻهو لاهور اچي ٿو پنهنجي فن جو مظاهرو ڪري ٿو. بهرحال ڪا ڳالهه ڪونهي ائي. هيڏانهن ڀلو جوڙ آ پهلوان مراد پنهور گلاني به شيدي زبردست مقابلو آ ملهه پهرين مقابلو سخت آ آئون دوستن کي سڀني کي شوقين کي اپيل ڪريان ٿو ته هي جوڙ ڀلو جوڙ آ هي بل جو حقدار آ مراد پنهور گلاني به شيدي ملهه پهرين مقابلو سخت جيڪو به لڳندو اهو ٻڏندو. باقاعده ڪنهن جو به ڇڪو چوڪو لڳندو يا سيٽي جو لڳي يا پنور جو لڳي ۽ رائمي کي انعام ڏيو. خدائي سائين ڪڍي چٽ ڪري ڇڏيا رائمي سائين. اسان پراڻا پهريون هٿ بجي ها ها پنور ها پنور سان گڏ آهيان هوشيار ٿي مراد ٺوڪ. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. واڙي پنور وا باقاعده ڪروڙي مل ڪئي آ انعام ڏيو پنور ڀلو پهلوان آ باقاعده فيس بڪ تي ٽڪ ٽاڪ تي نيٽ تي پنور جي وڏي. زبردست مقابلو مزي وارو مقابلو بلوچ ۽ لنڊ نواب شاهه ۽ بلوچستان جو مقابلو اڳتي اچي جو مقابلو هوشيار رحمان بلوچ ننڍڙو پهلوان باقاعدي اهو هيڏڙو ٿي ملهه وڙهيو آ جيڪي 5-6 سال ٿيا آهن هن ٺٽي ضلعي ۾ وڙهندي رحمان بلوچ کي هاڻي باقاعدي مڇي موري وڌي وڻ ٿي آيو آ هوشيار. ادا لنڊو ڌڪ نه ڏي لنڊو او لنڊو اي لنڊو اي هاڻي ته اندريان اتي وچان. اٿيو اٿيو ڇوڪرو اٿيو آسري آسري ۾ هوشيار هوشيار. تاڙي تاڙي واه بلوچ واه واه رحمان بلوچ واه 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 هاء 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 هاء. دوستو! علي جي اولاد کي جيڪو ڀانء گهٽ، پاڙون تي پليت جون پرور پٽ، کپي ۽ کپت لينس ڪو نتيجو. اياز شاهه جي سڀني دوستن کي اپيل آهي سڀئي دل کولي انعام ڏيو جڏهن سڀئي قدر ڪندا سائين انعام بخش سڀئي جو انعام ڏيندا سين تڏهن سڀئي انعام ڏيو. اچ پئجي ابا ملاکڙي کي هلڻ ڇڏيو ٽيم وڏو ٿي ويو غلام. ابا ملهه ۾ رش ڇڏيو. ابا رش ڇڏيو. ابا صدام ڇڏ. ابا دادلا تون امتياز آ ڇا امتياز آ ڇا توسان وڙهي يا ڪنهن به نه وڙهي ها.